يسوس قويتاي نجي أديس أبا قرها سلو زلو تقراري بكاي صبا يسوس قويتاي كبرنا أملاك يخون أمين نكاتا تولو زلنا تمرتي تقمنا الله دي سكز تقمو دولو زبارف زلو أنا ما يبايزوي بزح مسكرنا تزمت عني كاب سبيشال خاب دق صحتكم سنة الله لكم يوم مسلني يسوس قويتاي نمنتاي زعبا ناجزيابير كبري سب تمرتي يدليو أفتي شوعة ناجزيابير منافستي شوعة مقلات ناجزيابير منافستي شوعة مقلات دايمنشن نايم فسكدوس كنا مهار كلنا تمايرنا هنا ناجزيابير كبري أو حدش كده ببخيات هايمتني باويات هايمتني بحزن هايمتني بفلتة ترايز لك هلو بمتاي ترايز لك بفلتة تيز لك زاس واي قويتا يسوس كرسوس كاباي تمهارو نفسهم عرفتي كتركبال زي ما هرسب كعرف هيكلني زي ما هرسب انا اغزيابير كبري كفلط ايكل سو كل غزي انا اغزيابير كبري مستير زغن بكريستوس يسوس تغليصلنا يانا حكاي كبرنا املاك زاس واي اغزيابير نموسه ማንም ሰብሪኒ ይፈልጥኒ ዶ خبر خاريان نس ولا ማንም ሰብሪኒ ቢወታ ይነብርኒ ዶ ብዕዋይ ግን ታትገብሪኻ ክትሬን ብገጻይ ግን ክትሬኒ ትኽልኒ ኻይሎ ሶ ናይ እግዚአብሔር ክብሪ ብፍልጠት ይዝልካ ሃሎ አሜን ዶ ሰማ ፍልጠት ደይብሎ አማኒ ናይ እግዚአብሔር ክፈልጦ ዘይደለ አማኒ ናይ እግዚአብሔር ኢድ ጥራይ ዝደለ አማኒ ጥራይ ማለት ተአምራት ትደሊ ህይወትካ ግን ክትልወጥ አይተደለና ወሽ ሚንስ እንታይና ንብል ደለና ንስድራ ኻሲ كل مجبي قربوا لي نعهم جن أيديلكم نيم من بالمالتي هلو ننابراي زرلي ننجر قربوا لي نعهم جن أيفوتوكم نيم أيديلكم نيم من بالمالتي أبي قلتمي وش مينس نايك زعبير مننت نايك زعبير بحري نايك زعبير فقري نايك زعبير سي أبو سلزوخنا تراي نقوليتا أملاخنا سلزوخنا مدحنينا سلزوخنا تراي نخندو لي زلنا تأمر دلينا يكون أنا بيت أملاخنا مت هيوت دلينا هنا يسوع كريستوس قويتاي تأمر ده أنت يزجبر يسعبنا تأمرات خجبرهم يزبل كسعبكم يزبل من قصة أملاخن صدقون دلوي خالن تخجبر يزبل كسعب يزبل سو أنا شجرة يكون أنا بيت أملاخ دمت أني فقرة أملاخ ترايزم تاي أمين دو سامي زاس واي نايك زعبير كبر خنفلت كندلي بتعمي أبي وتنا بفقري كندلوي يقبانا بمنتهى يدبل له مكراس لازم حكا شجر لازم حكا نايك زعبير كبر بشجر كاي ترخبوني خباي زوي نايك زعبير كبر زركب بفقري بقنعنا بحكي نعو دليخا خصعب كلا خايك زي ابي الروس زقال سالك علي زلو مزحلو نسو يزفقرني له نتزفقرني دما يلو انا نابوي نمص محضر نقبر شو خنتاي رئيسي اقلصلو غويتا كل غزي اب زفقرو وي روس زغلص يسوع كريستوس غويتاي زاس واي نمهارو زلنا تمرتي فقر املاح قديدنا نبر نابرانا خنلوط صباح نغو فيلا غزا خسرو اسو ترفي اسو كنمهارو اندينا يدلينا اندي يسوس قويتاي انا همزم غبوزات ايكونكم يدليناي انا صبونا براخنا بريزدلي قويتا باركم مكرارينا اندينا يسوس كريستوس قويتاي كبرنا املاك حزب املاك كله عرفك فقادي انا ጸሎተይ يسوس كريستوس قويتاي قويتا دم حفتام ስለዝኾነ بخل دايمنشن كنمهارونا ابسغانا ዝግለጽ ክብርኽን ብምስበጻሕና كنمهارنا زحلفه ግን ሓደ ትምርታ ማየርና ነርና ምግላጽ ክብር አምላኽ ወልድነት ሪና ነርና 4.1 ኢልና ድማ ኣብ መንፈስና ዝግለጽ ክብሪ ኢልና ተማሂርና ነርና ክብርና አምላኽ ኣብ ስጋና ምስ በጻሕና ፋይናንሳል ክንመሃሪና ጥዕናና መሃሪና ባህርኽን መሃሪና ብዙሕ ነገር ክንመሃሪና ምክንያቱ ንስጋና ኢሉ ዝመጽ ንመንፈስና ኢሉ ዝመጽ ግን ኢየሱስ ወደ አምላኽ አሜን ዶ ሰማ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ምክንያቱ አዳም ኃጢአት ምስ ገበረ ካብዚኣ ማዕብዛ ኹፉን ጽቡን ተፈልጥ መዓልቲ ትበልዓላ መዓልቲ ሞት ክትሞት ይኻይኑ زبلعلا معلتي زموته منيتيلنا مشطاو سبنا منفسنا زاسواي قدم موتات نبركم حجيغن بكريستوس ياوان كونكم يبلنا هياو زغونه مني منفسنا وشطاو سبنا زحلفه ديب زغونه تمايرنا وشطاو سبنا ملك املاخن مسلا املاخن كم تفطر صديقيو تصويعها صديقها كبيركها حسابكم نابز تصويعها صديقها كبيركها زبل تمرتنا ما تماهرنا نيرنا امين دو سم يسوع كريستوس قويتاي نايلو معنتها بارتتو بارتتو أمن فسنا زقلت كبري بارتتو يسوع كريستوس قويتاي أمين دو سمع سناي أزور كبرنا أملاك يهون بارتتو خنا مهارنا لو معنتي أمن فسنا زقلت كبري إلنا بارتتو أمن فسنا زقلت كبري إلنا بارتتو يسوع كريستوس قويتاي نعم لاسب حساب زي كيسر كان قويتا باركم كبرنا أملاك يهون أمين دو سمع
مبجس تقصنا أنا لو معنتي بايزوي ملكو عد فلتو سب من الله ملكو عسي زفلتو سب ملكو عم تفلتو يهم كله تايتم وصل فلتو أم تاي فلتكم بس يا تندحر زي لسه ملكو فلتو خل هلو كم زي غير كده حسيس كمل قاعد فلتو ده دكنسه سبيشال يلا ميكاب تقبرها الله مش ويكاسب كللو ويز نغره كاسب كللو كم زي خاتمسل دلخ قبلك قالو ويكا مسيات كلو قالو يسوع كريستوس غويتاي بزعبه منفس سب كنزارب كلنا بزعبه وش سب كنزارب كلنا حدا مسيات علينا نسخنا እግዚአብሔር ቃል بسمعت بحسس بمنبال منفس كاي ترخمونا بسمعت كا ترخمو يتخلني بعين سبا يراني بعين سب سغا حموشه سنسس አለውምሽ ተም حموشه سمعت ይባል عيني اذني ملحس ايد ገለመለ سغانا اجرنا ገለ እንደحر ኮይኑ አካላትና ገለ እንደحر ኮይኑ حسس ይልና سمعتنا مش نفلطو سمعتنا نفلطو لمعان زياس ቃንዛ ተገብረለ ያላ ንብል ወይካ ጽቦ ነገር ንብል ማለት ውሽጣው ሰብና ናይ ውሽጣው ሰብና መስቲያት ሓደ ናይ ህይወትና መስቲያት ሓደ ንሱኻና እግዚአብሔር ቃል ዛስዋይ ቃል አምላኽ ናይ እስኪ ያዕቆብ ሓደ ከይድና ሁላትና ናይ ለማዓንተ መበገሰ ጥቅስና ያዕቆብ ሓደ እስኪ ያዕቆብ ሓደ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ አሜን ያዕቆብ ሓደ 21 ስለዚህ ንርኽሰት ዘበለ ብዙሕ خفاءትን አርሕዎ ነትን ነፍስኹም ከድሕና ዝካአሎ ትኹል ቃልውን ብገርህነት ተቀበልዎ ንመን ከድሕና ዝካል ንነፍስኹም ከድሕና ዝካሎ ትኹል ቃልውን ብገርህነት ተቀበልዎ ገበርቲ ቃል ኩኑ ርስኹም ናጠበርኩም ሰማዕቲ ጥራይ ትኹኑ ሓደ እኳ ሰማዕ ቃል ኮይኑ ገባሪ እንተ ዘይኮነ ንሱ ነቲ ንገጽ ፍጥረቱ ብመስትያት ዝርኢ ሰብኣይ ዝመስል ፍጥረትካ ንስኻ ሓቀኛ ፍጥረትካ ዘርእካ ናይ እግዚአብሔር ቃል ሓደ ሰብ እንታይ ይመስል መልክዑ እንታይ ይመስል ቅርጹ እንታይ ይመስል ድፈልጦ ብመስትያት ጥራይ ወይካ ሰብ እዝን ኢኻ ተመስል ክብሎ ኣለዎ ብሽ ሓቀደ ይኮንኩም መስትያት እንዳሕር ዘየለ ሰብ መልክዑ ክፈልጦ ይከን ውሽጣው ሰብና ንሕና ድማ ገጽ ፍጥረትና ዝተፈጠርናሉ ፍጥረት በሓደ ነገር ጥራይና ንፈጥር ንስኻ ብና እግዚአብሔር ቃል ጥራይና ንፈጥር ንምንታይ ብና እግዚአብሔር ቃል ንፈልጥ የልና ካብና እግዚአብሔር ቃል ኢና ተወሊና ዳግም ዝወለደና ናይ እግዚአብሔር ቃል ንስኻትኩም አቀምሽ በተዘላለማው ቃል ድብል ቀዳማይ ጴጥሮስ አንቢብናን ኢና ምሽ ቃል ናባና መስመፀ ተቃል ህይወትን መንፈስን ኮይኑ አባና መስሐደረ ውሽጣው ሰብና በማህተም መንፈስ ቅዱስ ተሐቲምና ወይ ድማ ኤፌሶን 1:13 እንታይ ዝብል ንስኻትኩም ናይ ምድሓንኩም ቃል መስማዓኹም እተቃል ህይወት አሎ እቶ ናይ አምላሳ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ዌልካም እተቃል አው ውሽጥና መስመፀ ውሽጣው ሰብና ዳግም ተወሊዱ ሓደሽቲ ፍጥረት ኮይና ኢየሱስ ጎይታ ቅድም ጎይታ መቀበልካ በራህ እንደሕር ነርካ ጎይታ ምስተቀበልካ መንፈስ አምላኽ መጽኻ በራህ ይኸ ጎይታ ቅድም መቀበልካ ጸሊም እንደሕር ነርካ ጎይታ ምስተቀበልካ ይተቀየሕኒ ይኸ ጸሊም ይኸ ቆርበትካ ይቀየር ዲ ስጋና ይቀየር ዲ ትቀየር ዲ ናምነት ትምህርት እንደሕር ዘይነበረካ ጎይታ ምስተቀበልካ ማስተርስ ትገብር ዲያ ክትማሃር ማስተርስ ትገብር ዶን ከማስተርስ ክትማሃር አለክ ዝተለወጠ ዳመን እንተልና ዝተለወጠ ሓድሽ ፍጥረት ኢኹም ዝበለና ግን ውሽጣው ሰብና ወይካ መንፈስና ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሰው ብዛዕባ ውሽጣው ሰብና ምርዳ ማለት እቲ መሰረታዊ ንሓድሽ ኪዳን ለውጢ ኣብዚ ዘሎ ማንም ሰብ ብዛዕባ መንፈሱ ብዛዕባ ውሽጣው ሰብ ዘይፈልጥ እንደሕር ኮይኑ ሙሉእ ዕድሜ ናይ ብሉይ ኪዳን ናብራይ ዝነብር ሃሎ ደፊረ ክዛረበ ማንም ሰብ ብዛዕባ ተፈጠረሉ ሓድሽ ፍጥረት መኒ ብዛዕባ ውሽጣው ሰብ ወይ ብዛዕባ መንፈስ ሰብ ዘይተረዶ እንደሕር ኮይኑ ልክ ከም ብሉይ ኪዳን ናብራይ ዝነብር ብሉይ ኪዳን ኩሉ ግዜ ዝሓስቦ ዝነበሩ ብነፍሶም በተሓሳስቦም ብስጎም ንኣምላኽ ክኽብሩ ወይ ምጽዕሩ ነይሮም كصدقوا يمصعبوا نيرم كقدوس يمصعروا نيرم اب حدش كدان كن تقدس كاخا تجمر صديق كاخا تجمر دحين كاخا تجمر امين دوخ سمع اب حدش كدان صلى بكريستوس ميماننا غويتا يسوع كريستوس نيقديموس عسل سمشول انا كون ايليت تمرت እንደዚህ ብሎ እዚ ግን በሜዲያ ነው ወሮለና ኢየሱስ ጎይታ ኒቆዲሞስ ለይቲ አጸመው አቢል መخመጽ ሆሎ ካብ ላዕል እንተ ዘይተወለድካ ንመንግስት አምላኽ አይትሪአኒ ኃይሉ መምር ናይ አይሁዲ እዚ ሪናይና በቀደባ ካመገረና በከብድ ዲአት ይخን በሐድሽ ኩለድ ይድዋ ምክንያቱ ብስጋ ይድሐስ ጎይታኻ ካማይን መንፈስ እንተ ዘይተወለድካ ንመንግስት አምላኽ አይትሪአኒ ካብ ላዕል ክትወለድ ብግዲ ይድዋ ካብ ስጋ ተወልደ ስጋ ካብ መንፈስ ተወልደኻ መንፈስ ይድዋ ዛስ ዋይ እቲ መንፈስ ዝብለ ዘለን ውሽጣው ሰብናይ መንፈስና ብግዲ ካብ አምላኽ ኩወለድ አገዳስ ጥራይ ደይኮነ ብግዲ እንደህር ውሽጣው ሰብካ ዳግም ተዘይተወሊዱ
ክርስቶስ አውሽጥና አትዩ መንፈስ ቅዱስ አውሽጥና አትዩ ምሕረትና ይደምረኺብና ኃጢአትና በደም ኢየሱስ ነጺና ስምና ክጽሐፍ ከለኮ ዳግም ሓድሽ ፍጥረት ኮንካ ኣለኻ ኢኻ ትባል ከም ሰብ ኢኻ ትምዝገብ ሃሎ ኢየሱስ መዓዝ ተወሊዱ እሺ ከስሐውኩ ኢየሱስ መዓዝ ተወሊዱ እምበል ተሻ ኩለድ ከሎ ኣብ ኢየሩሳሌም እንታይ ተኣውጁ ስለምንታይ መብልዕ ማል ተወሊዱ ቆፀራ ህዝቢ ይገበር ተባሂሉ ሓቀደ ኮንኮን ሓቀ እቲ ንጉስ ታያውጁ ቆፀራ ህዝቢ ይገበር ተባሂሉ ምክንያቱ እቲ ንጉስ ኣብ ግዝኣቱ ዘለው ሰብ እንታይ ይገብር ኣለዎ ክቆፅር ኣለዎ ክንድዚ ሰብ ኣለውና ክንድዛ ደቂ ኣንስትዮ ኣለዋና ክንድዚ ቆልዑ ኣለውና ክንድዚ ደቂ ተባዕትዮ ኣለውና ይብል ሽዑ ሓደ መንግስቲ ብዘለዎ ብዙሕ ቁጥሪ መደባት ይሰርዕ ሃሎ حكي لكم مش قطر ستاتستكس أبصهونه يكون قطر حزبي إرترا خندز مليون سبلوا إثيوبيا خندز لوا السودان خندز لوا نبيلنا نمنتاي الحزبي نريك نسيا زاد اللي نجار نقول زاد اللي نجار نسوي زاد اللي نجار قال نجار provide كجبر عقمنا يتامن قصة خفلت يسوس كله نمنتاي قبل ما عمل توليدو بزحي هوتيلات بملو بس قطر حزب سلز نبرة مش جي شعو يسوس كله نتاي تبهال تمزجيبه يسوس بهال توليدو أبتو قطرين تاجرو توسيخو نسخة داقم كتولد كلها أب سماي كستو زبهال سب توسيخنا له هلو سماي كم سبي زفلتك وش تعو سبك تصعف كلها نتوش تعو سبك داقم كولد كله عم من قصة سماي كستو بشمو يصحف شعو بحد زن الصحة حدا كوي كابتن 9 شعة زيد حناسي بحد زن الصحة أبي حقوس تخون أب سماي نمنتاي سب تولد لناكو داقمو كو تولد لنا حدش فترتكو هوين لنا كم من قصص ألماتكو هديمو لو ما عندكو أب سماي كبرو هوينو لو سمع عندكو أب سماي حقوس كوينو أتي السخاز موت كالو واقع أتي السخاز دمكا زفزز كالو كو فرات رخيبو حدا سبكو بكرسوس دهينو فرات عرخا فرات أماخا كو رخيب كايلو أب سماي ملاخ تحقو سيب لنا ناكزي أبيرك داقم كتولد كاللغا أب سماي كستو ناب منكس أملاخ مسئلة تباهلك ما حتى منفس كدوس يجبرلك سمكا يتصحف ملاخته حلوة يلقوا ناقل قلوتهم مدحن كرهبون يبد الله ملاخته الله لك كافتي جزية شعون نيو نسخة حدش فترتها سماي مت منفس كدوس الله أباخا كل جزية زي أبير كومينيكيت كجبر كله نام مدرخ متسخلو ولد اللوني منقص أملاخ اللو دك برهان اللو زصدق اللو حري ولد اللو نبا متي كومينيكيت كجبر مسانا ماله يسوع كريستوس قويتا كبرنا أملاك بزعبا وش أو سبنا مفلات مردة أنا نقولكم الله ناي حدا أماني ناي حدا حد بكريستوس يسوع داقم زو تولد أماني مستير ناي عوتو أبزيزول بزعبا فطرتنا حدش فطرتنا ايدنتيتناتنا مننتناتنا دار دي فليتنا نناي اغزيابير كبري ابيوتنا خجلت اتزعابي مخلكال وي كل زبلنا زلو نجر ابزولدو زريء زلو نجر ازي زاس واي صور تسمعنا كل نجر قريفنا بزعبا خبر نبردلنا وي بزعبا خبر طراينا حسب زلنا because نايك زيابير كبري اب نفس وكفنا خجلت دحر كوينه خمتك بولي كدان زنبره بدبنا بحاونا يكون زمت حج بمنفس قدوس يزمت منفس قدوس كأم منفسنا يبوتو هلو منفس قدوس أبي بوتانا بوتو أم منفسنا نمنتاي وش تعو سبناي بملك عملاق تفتيرو سلازي عبولي كنا نزنبرو صدق خرخمو قدسنا خرخمو مدحان خرخمو نكريستوس خرخمو يمصعر نيرو نحنا كن كابتا قويتا يسوع كريستوس تقبلنا الله صديقنا ينا نجمر تقدسنا ينا نجمر دحينا ينا نجمر تفوسنا ينا نجمر امين دو سما مجمر يتناي بولي كنا موداتا ناتينات كان مجمرتا اتناي بولي كدان ببولو زغبرو زنبرو اكتيفيتي نكريستوس كرخبو اتناي بولي كدان مودعتا دبصحو مدحن نعناي نعخن صلى بكريستوس يسوع غويتا حق النبياتن ام مسقل مفصمو كل تصحفات تفصم مسبله كاب استفصم نغرينا نجمر نسخا مدحن منفسنا نفسنا كل غزي እንዳተለወጠት ያተخيد هالو نفسنا كل غزي እንዳተለወጠት ያተخيد مش بمحدث حسابكم تاغبرو يزبل تلوتكم يخم زبل صحف يلن تلوتو يزبل which means feature مش feature present tense كل جزء featureity نفسها كل جزء بفلطات እንዳረخبك واو كم زدادي መስለን ነበር ኖ كم زخ ገብራለን كم زدادي حسبኩ ነረ كم زخ نفسها كل جزء ተለወጠተ ውሽጣው ሰብካ ግን ተለውጦ ነገር ይብልካል ሃሎ you are complete in Christ ውሽጣው ሰብና ካብ አምላኽ ይወለድ ንሕና ንፈጥሮ ይኮነን ንሕና ነምጾ ይኮነን ጎይታ ውሽጣው ሰበይሲ ንሽተይ ከምዚ አገርካ ትብሎ ነገር ያለን you are complete ውሽጥኻ That's why أنت أبولي كده نزبر أنا إجزاء منفس نباي نباخاتكم من متي ما حدا رجعنا نمنتاي نمنتاي منفس كروس نبانا متي إفسون 4:14 تاي تباهر رادينا وداي أتي بحقن صدقن
ቅድስናን بملكع أملاخ استفتر حديث سمتاي قبرو لبسوا بمنتاي تفتر منفسنا بمنتاي تفترو بحقي بصدقي بملكع أملاخ قدسنا بحقن صدقن قدسنا بملكع أملاخ استفتر حديث سمتاي قبرو لبسوا سو حديث سب تلبسوا يخنبر تفطرو ነገር ያይኮን ካንሳ ኦሬዲ በካባ አምላክ ይደውልለት ከመንፈስ ቅዱስ ይዘውልለት አታሜን ደውሰም እዝኮ ነገረኩም አለሁ እቲ ቡሊኪዳን በሙሉ ጽዕሮም ዛስ ዘ ሪዛልት ንሶም መጀመም ናይቶ መጨረሻስ ናትናይናትኮም ምን ሓድሽ ኪዳን መጀመርታይ ዛስዋይ በሙሉ ቀዳማይ ጴጥሮስ ሪዳ ደርናምሽ ብዛዕባ መግላጽ ክብር ዝብል በሙሉ ማቡሊኪዳን ዝነበሩ ተነብየም ብዛዕባኦም ከም ዘይ ምዃኑ በክርስቶስ በስቃይ ክርስቶስን በድሕሪኡ ዝመጽ ክብርን አቀዲሞም ከም ተነበየ ይብለና ቀዳማይ ጴጥሮስ 1:13 ብምንታይ በክርስቶስን በድሕሪኡ ዝገለጽ ክብሪ ንዓኦም ከሆነ ኣብ ዘመኖም ከሆኑ ደልዮም ግን ንዓኦም ከም ዘይ ምዃኑ ተገልጸሎ አነ ንስኻን ግን በክርስቶስ ጀሚርና ዋው እትናቶም ናይ መወዳእታስ ናትና መጀመርታ ሃሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዛስ ዋይ መብዛሕቱ ጊዜ ደሸግር ኣብ ቸርች ወይ ድማ ደሸግር ኣብ ሰብ እዚ ነገር እዚ ስፔሻሊ ንዓና ነዞም ቀርና አፍሪካ ዘለና ሓበሻ ብጣዕሚ ሃይማኖታዊ ዝኾነ ፍቅሪ ካብ ሃይማኖት ኣለና ስለዚ መጻና ኣብ ቤተክርስቲያን ምስ መጻና ልክ ከምቲ ናይ ቡሊ ኪዳን ኣብ ሓድሽ ኪዳን ክትነብር ትደሊ ብዙሓት ንሙሴና አንበቦት በክርስቶስ ተቐንጠጠ መጋረጃ ክሳሕጂ ኣብ ልቦም ዝርግሓሎ ይብለና ናብ ጎይታ ምስተመሱ ግን ተመጋረጃ እንታይ ክኾኒ كقنطات لما عنت كلنا نبتناي كريستوس يسوع كبر خنطمتنا مجارجة خنطات آمين ده سامي you will be a new dimension آمين ده new dimension كجمريها يسوع كريستوس قويتاي ناي لما عنتي بارتو هنكتسلينا إذن جمرو زلنا تمرتي so please بستخالنا متن sensitive وين نسميه نامي مستوعب كده ليه يسوع كريستوس قويتاي كبرنا أملاكهم إذا تمرت زخن مهرب جزيء سلزخن حجي ولدونا بز تمرت زترايزنا قفي ليزام مننا that's why بخل دايمنشنا أزي deep كناتوين آمين دوسام أب عنكارتنا ديكونا بركنا ديكونا سي deep كناتوين آمين دوسام مركبنا خا مدرن ده تبونه حف كتب له كب بلد مش المهر لنا ناسنبت يسوع كريستوس قويتاي نايلو ما أنت مبجس تقصنا خلاي مبجس تقصنا كلاي كورنثوس 4 شدوش خلنا نبينا كلاي كورنثوس 4 شدوش 4 شدوش كم زي بالنا እግዚአብሔር ቃል እቲ ኣብ ጸልማሲ ብርሃን ይብራህ ዝበለ ኣምላኽ እሞ ንብርሃን ፍልጠት ናይ ኣምላኽ ክብሪ ብገጽ ኢየሱስ ክርስቶስ ኣብ ልብና ኣብርሆ እንታይ እቲ ኣብ ጸልማት ካብ ጸልማሲ ብርሃን ይብራህ ዝበለ ኣምላኽ እሞ ንብርሃን ፍልጠት ናይ ኣምላኽ ክብሪ ብገጽ ኢየሱስ ክርስቶስ ኣብ ልብና ኣብርሆ ባር እግዚአብሔር ንሙሴ እንታይ ኢልዎ ክብሪ ካለይ ንሰሎ ብድሕሪኻ ትሬኒ ኣብዚ ግን እንታይ ብለና ኣሎ ብገጽ ኢየሱስ ክርስቶስ ናይ ኣምላኽ ክብሪ ብገጽ ኢየሱስ ክርስቶስ ኣበይ በርሂ ኣብ ልብና እስክበል ኣብዚ ልብና ዝብሎ ዘሎ ናይ እግዚአብሔር ቃል መንፈስና ባር ንሕና ጎይታ ክንቅበል ከለና ብገጽ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናባና ዝመጸ ናይ ኣምላኽ ክብሪ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይ ኣምላኽ ነጸብራ ክብሪ ዕብራውያን ሪእና ነርና ኣብ ልብና ክበርህ ከሎ ስለምንታይ ኣብ ልብና በርሂው ስለምንታይ ኣብ ናብራና ደይበረህ ስለምንታይ ኣብ ከባቢና ዘይበረህ ስለምንታይ ኣብ ዝኾነ ነገር ደይበረህ ስለምንታይ ኣብ ልብና ይበርሃሎ ተልና መጀመርያ ወድሰብ ምድሓን ዘድልዮ ኣብ መንፈሱ كبرنا أملاخ يوم مني منفس مني وش تعو سبنا حجي مثالي سلا عسران كيدنا خلاتنا مثالي عسران كيدنا مثالي عسرة كبرنا أملاخ يوم مثالي عسران كيدنا مثالي عسران شوعتن اسكي عاوينا هنا ببينا خلاتنا مثالي عسران شوعتن مثالي عسران شوعتن تاي بلالو مبراتي እግዚአብሔር ሲ መንፈስ ሰቢ መብራት እግዚአብሔር መኒ ሃሎ መብራትና እግዚአብሔር መኒ ጎይታ ኢየሱስን ባር ነቲ ናይ እግዚአብሔር ክብሪ ብገጽ ኢየሱስ ክርስቶስ አብርሆ ክብል ከሎ መብራትና እግዚአብሔር መኒ መንፈስ ሰቢ አምላኽን ባር ኣብ ሓድሽ ኪዳን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ቀዳማይ ዕላሙ መንፈስ ሰቢ ሃሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስጋና ጳውሎስ ከዛረብ ከሎ ሮሜ 8 ምድሓን ስጋና ማለት መሰል ውልድነትና እናናፈቅና ነስቆርቆር ኣለና ንምንታይ ክንቅንጠጥ አይንፈቱን ይናይሉ
سجانا قويتا يسوع كريستوس كما تخلو زي سجازي كنا نحزنا نخي نحنا زلالما ويزخبر السجاخ نلبسنا منفسنا جن already نزي منفس برهان أملاخ زغنا منفسنا أملاخ communication زجبر مش منفسنا مش سمعت كاي كنا مش عمره كاي كنا مش بحريات كاي كنا مش عليت كاي كنا مش أي كاي كنا مش علم كاي كنا مش حابت كاي كنا مش دخنات كاي كنا أملاخ communicate زجبر كم حد أب حدش كنا مش منفسنا زاسواي قويتا يسوع كريستوس ها أملاخ منفسيو أتم سوقدوا له ما بمتاك سوقدوا لي قبايلوا ها بحكن بمنتين بمنفس منفس دبل زلكو ها كم زيلك بمنفس بس قاعد يكون بزعبة منفس سبي زارب زلو بزعبة وش أو سبي زارب زلو زاسواي فيسون 4 بحكي صدق نقدسنا انت فتره حديث سمتاي غبريلو لبسو حدث التحساسبو مايند سيت ناتو زمصلو عز تعبابيا كالتشر كهو نخل هايمانوت كهو نخل اب كبابي زلو نجر كهو زلمودو نجر التحساسبو خلوت اندحر كوينو عم منفسو يخلبسو زلو التحساسبانا زلوت بتوشطاو باريات ناي بتوشطاو فطرت ناي زاسواي بغص يسوع كريستوس اب لبنا ابرو هيلو از برهان زي عم منفسنا يواتي أمين دوسم يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي منفسنا نايك زيابير برهان أمين دوسم منفسنا نايك زيابير برهان اسكي إبراهيم 4 تخنكيدنا خلاتنا إبراهيم 14 تغلط I think تلبوكم تخفيتم سرعة خوسي دبكة تدلي يسوع قويتاي كوس خلوش إبراهيم 14 تغلطه إبراهيم 10 تغلطه 14 تغلطه انتي بلا لنا እግዚአብሔር ቃል እስኮለና ነንብቦ ቃል አምላኽ ህያውን መስለጥንዩ ካብ ክልተ ዛፉ ሰይፊ ዝበልሕዩ ሽዑኻ ነፍስን መንፈስን መፈላልዩ አካላትን አንጉዕን ክሳዕ ዝፈላሊ ኣብ ምሕላንን ሓሳብ ልብን ከዓ ዝፈርድ ባር ቃል አምላኽ መንፈስን ነፍስን ይፈላልየ ማለት አሎ زاسواي باولوس إفيسون قدامات سونن كحموش 23 بزولو منفسكم نفسهم سقاهم بزي ما نكب كركم تاي جبر يتحلوا قبل كله منفس نبيني نفس السبب نبيني سقا سبب نبيني إذا أبو جرنا عند حرتر دينا يو كل جزء نزمت أنا يمسع نجارات كنسعره حيل خنركبنا يسوع كريستوس قويتك بارسب بسلسلة نجار زقومي أتحدث يسوني أكلاته هيز بيرفكت زد حناي زادغي زخبري أمين دوسم من وش تعوسنا معناته بملك عملاق تفترة مش لنا وش تعوسنا مش بحق أنت كن كدسنا بملك عملاق تفترة حديث سبت يكبروا لبسوا روميش مونت خنت إلنا نير روميش مونت خلنا ننببينا كندق موديل الله مثلا كأتونا صبوا جرا إزي كل جزء خنا مهارو زلنا تمرتي لازم حسبوا أنا زي يسوع كريستوس قويتاي روميش مونت كان ببي روميش مونت 30 كم زيلو 19 شعته نتوم قدم زفلطوم نسو نبوزحات حواسي بخورم من تكون نمسلو ودخ مسلو قدم تاي غبرو مدبو نمن كمسلو مديبو نكريستوس يسوع كمسلو تاي غيروم مديبو كبرنا املاح يكون امين دو سم زاسواي ام مدرخ ما تخلو غويتا انت قرب كاله يزبل سغا دالو كاله منفس قرب كاله يزبل الله سغا دالو سغا يتطقمو غويتا يسوع كريستوس بيكوز املاح منفسيو سغا لبيسو خان عنا مدري مصيو ناتي ناتكمون واغا ام مسقل تاي غيرو تيلنا أصبحتنا عم مسكال كفيلو نمنفسنا زدل زبلة نجر ننفسنا زدل زبلة نسجانا زبل زبلة كومبليت زغنا واجان تاجروي كفيلوي يسوع كريستوس قويتاي حجج انت لنا كيدا سفرة خدالو لكم نا تسفرات مني لنا نيرنا ناي كبر سفرات برتماهرنا نيرنا بارتوتوش اوكي يسوع قويتاي تسفرات مني لنا ابو ناببو ناببو خيدالو ناببو ينابوهم املاخنا املاخكم من خيدالهم ايتتنكفني لو امش نمارا يسوع كريستوس قويتاي سو قويتاي يسوع كريستوس حجي ابو يزلو نحنا دما بكريستوس يسوع نس هيوتنا نس صدقنا نس قدسنانا نس كل انتنا ስለዝኾነ ጎይታ مستقبلنا مشعو سبنا منفسنا داغ مستولدنا مننا اتينا بمنفس نابو يناتينا امين ነው ሰማ ዛስዋይ አብየማን አቦ አቀመጠና ይዝብል ክብርና አምላክ ይሁን ኦሬዲ ውሽጣው ሰብና አመናቴው አበቦ አቲናይና ንምንታይ ጸዲቅናይና ተቀድስናይና ድሕናይና ተማሄርናይና ዳግም ተወሊድናይና ሕጂ ሓደሽቲ ፍጥረቲና ተናይቲ ማለንታ ኮይኒ ትቡሉ እንታይ ኮይኒ ሓሊፉ زحلف نجار أمتها أنا كوهم زي هوتي أنا كوهم زي أنت حركة تقول كونكا أتناي سجاخ تحساسبا نمنفسه ونجار كخط ألوي دجمر زاس واي بمحدث حساب كخط لوت إدلك زاس واي ناقز أبير كبري فلت أتيدلي
أوشتها أنت عينت كبري رغيبك أوشتها أنت عينت صدق تقبلك أوشتها أنت عينت محرة تقبلك صع زي تردأك أمانوني you will never change أكايدها فتصون كفو سايكل أبكر مسب من البات صادق تمثل تغليها أبينا خان كويت أفلتك وش أوسبك خمس دحينك خمس قدسك داقم تولدك حاتيات نعها أنا حاتيات كم زموتك نسخة حدش فترة مخانك مستردأك هو أملاخ طريقة أبا خدو عز أمين لو سام أمين لو سام يسوع كريستوس قويتاك اسك قدامي كورنثوس كيدنا قدامي كورنثوس كيدنا كلاتنا قدامي كورنثوس 1:30 قدامي كورنثوس 1:30 30 حدد كم زيبل سجا زبله كاب 29 كم ببي سجا زبله اب قدم املاخ من تخيم كح املاخ نتي انا جلي زبل كنتو من تغبر نتبع عالم حسرون نعقون جل زي كونن حري جناختي زمكح بእግዚአብሔር ይመካح ዝብሎ ምን ተخفصም ንስኻትኩም ካበይ ኣብቲ ካብ املاخ ንምንታይ ዝኾነልና ንጥበብ ንጽድቂ ምቅዳስ مدحن زغونلنا كريستوس يسوع يو نمنتاي كوينلنا غويتا يسوع نعنا نصدقي نمدحن نمقداس نطبب امين دو سمع زاس واي شيطان ادم خاب كبره خوص خلو انت يلو طبب نمهابا صبقتي طبب يريو فلطات يريو طبب نمهابا صبقتي مسرايه ها ادم تاجيرو خيدو وسيدوا طبب املاح ديمتيلو ولا طبب شيطان يمتيلو طبب شيطان تايو موت عنوت كل خفوق نجر زبلة نجر يسوع كريستوس قويتاي أب حدش كده قويتاي يسوع كريستوس حيز وزمت طبب كان تايو مقدس مصداق مدحن امين دو سمع يسوع كريستوس قويتاي يسوع كريستوس مبارك نقبل كلنا نا እግዚአብሔር ክብሪና ተቀበልና ሃሎ ነቲ ተሰብ ብርሃ ተخب ጸልማት ብርሃን ይብራህ ዝበለ ንብርሃን ፍልጠት ኒ አምላኽ ክብሪ በገጽ ኢየሱስ ክርስቶስ ገሩ አምንታ ያብሪዎ አብ ልብና አብሮ እዚ ልብና ዝብሎ ዘሎ ውሽጣው ሰብና ወይ ካ መንፈስናይ ዛስዋይ ዳይሬና ነርና ኤፌሶን 3:10 በመንፈሱ አፍተናይ ውሽጥ ሰብ በኃይል ክትብርጥዑ ከም መጠን ሀብት ክብሩ ክህበኩም ጽልሎ ሆይሉ ክብር አምላኽ አመንፈስና ይዝበር አሜን ዶሰም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ መንፈስና እንተ አይነት ባህር ለው ውሽጣው ሰብና እንተ አይነት ባህር ለው ሃሎ ለማዓንቲ ሐመር ክንገብረላ ደለኹ እንትንክፋደ ደለኹ አረስ እዚያ ውሽጣው ሰብና እንተ አይነት ባህር ይዘለው ሃሎ ሰብ ባህር ለው ምሽ አከደኩም ናምነት አነ ተሪኹምኒ ፓስተር ሄሎ ከዝንዝን ባህር ለው ተብሎነ ተቆለው مش أنا ديفولت ولا بحري زي أمزي أقول لا تكاي تستوعلاني خمر كم زي بحر لا تكاتب له تيهم أكيد أنت عاي بحر لو فانان تاي كلنا بزر لنا بحر لنا مش أملاخ بحر لو ودي ولا اللومبر كدوسي صادقيو حكينا مش محرتني أبوي بحر نديز nature of God ويتا يسوع كريستوس بحر لو ودي ولا الله أنا لو هاي بلندي أنا لو هاي البيت حوتي عاي بلندي بحر ناتوي مش أنفس كدوس أنت عاينا بحر لو أنا ناي ها مش لو بحر منفس كدوس صادق አይቶግ ህይወት ብልገለኮ ባህር ለው ዝጾሎ ነገር አለው ማለት ዝሐጉሶ ነገር አለው ዝጾሎ ነገር ካ አለው ማለት ናይ መንፈስና ከንተ አይነት ባህር ለው ውሽጣው ሰብና نحناስ እንደ ሃይ ባህር ለና ኢየሱስ ክርስቶስ ቆይታ ንምንታይ እጂ ክልተ ተቀሰኸና ንብቢና በእንደማ ናብ ትምርተና ናትና ውሽጣው ሰብና እንተ አይነት ባህር ከም ዘለኩም መስፈለጥና እሞነ ንብለኩም አለኹ ናይ በሐቅ መንነትካ ክትነብር ይጅምራ ኢየሱስ ቆይታ ويتا ما خلنا اللامي I am sensing the powerful زغنا presence ناي ويتا ما خلنا وش أو سبنا بحر اللوا نمسل ودخ مسلو قدم مدب كبل كلو خت مسلو زلك بحر لقا يسوع كريستوس قويتا اسك براين حدا هن كيدنا براين حدا شعود ما كلاي بطرس كان كيدنا براين حدا ثلاثه براين ابزن دحروت معالتات معنا بتوراس كله زغبره بون عالم زفطرو ودغيرو تزاربنا نسو ناي كبرو نصبراغن قرصي ባህሪን ኮሎ ንሱ ናይ ምንታይ ነጸብራቂ ናይ እግዚአብሔር አቦ ክብር ሻይን ክገብር ኮሎ ከንጸባረቅ ኮሎ ተክብርስ ክራይስት himself ይዝመጽ ሃሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክራይስት himself ይዝመጽ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካ ናይ መን ባህሪ ቅርጽ ይብለናሎ እግዚአብሔር አቦስ ንክርስቶስ ይዝመስል ዛስ ዋይ ጎይታ ንዓይንተ ተፈልጡን ነቦም ፈለጥኩም ወይሎም نعاي زرعيها نبو
አራራ ስቴትመንት ዝቆ ቀሊል እኮ ይኮናል እግዚአብሔር አቦ ንክርስቶስ ይዝመስል ክርስቶስ ኢየሱስ ናባና ከመጽእ ከሎ ዳግም ከወልደልና ከሎ ውሽጣው ሰብና ከንመን መስል ሃሎ ንክርስቶስ ውሽጣው ሰብና ንክርስቶስ ይዝመስል ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናይ እግዚአብሔር ክብር ከመጽእ ከሎ ንክርስቶስ ክትመስል ይዝልውጠካ كلاي بطرس نخيت كلاي بطرس حدا كلاي بطرس حدا ثلاثه اسكن ننبب عوينا كلاتنا ننببها انتي بلال اتي بفلطت كبرون دغنتون ها زصوعنا بمنتاي صوعينا بفلطت كبرس كبل بفلطت كبري اتي بفلطت كبرون دغنتون ها زصوعنا شعوغه نيوتن نفرات እግዚአብሔር ዝኸውን كله ካብዝህበና نمنتاي هبنا نيوتن نفرات እግዚአብሔር ዝኸውን እንታይ ካሃበና كله كله ተዋሂበ ይበል كله ተዋሂበ ይበል ኣብ ሓድሽ ኪዳን ተዋሂብከ ኢኻ ትጅምር ንኽትዋሃብ ኣይኮን ካንተ ትብገስ ኢየሱስ ክርስቶስ አታ አነ ዘመንኩም ያዕርፋሉ በቃ ኣብ ዕረፍት ተኣቱሎ ኮለል ካብ መባል ተወጽሎ ናይ በሐቂ ዘረበ ኩሉ ኣብ ሓድሽ ኪዳን كله ተዋሂብና ኢና ንህይወትን ንፍርሃት እግዚአብሔር ዝኸውን كله እንታይ ካብ ዝበና ኢሉ ካብ ዝህበና ሽዑኸ بو اتخبرتن عباين تسفا زرخبنا اب عالم بفتوت سغا خاف زلو طفات وصيخم اب عالم بمنتاي طفات زلو بفتوت سغا سكبل بفتوت سغا سكبل بفتوت سغا خاف زلو طفات وصيخم شعوخه تماقلتي املاحاوي بحري من تخدكونو واو تماقلي املاحاوي بحري من تخدكون كاب سغا زمص طفات وصيخه متان كتكون بفلطت كبرو صوعيكا نمنتاي صوعيكا نهيوت زخون كل ነገር ሂብካ ህይወት አብያ ትግለጽ አመንፈስና እተነ ኢየሱስ ክርስቶስ ካሞታ ዘተንሰ መንፈስ አባኻትኩም ሓዲሩ እንድሕራላ አመይ ሓዲሩ ዘሎ መንፈስ ክርስቶስ ኣብ ስጋና ዲ ኣብ ምድር ዘሎ አካላትኩም ቆቶሉ ይዝብልና እግዚአብሔር ቃ ሃሎ ኣብ ምድር ዘሎ አካላትኩም እንታይ ግበሩ ይዝብል قتل كل ጊዜ ኣብ ዓለም ተጠቀም ዓለም አክሰስ ዝረክብ ብስጋኻይ ሰማይ አክሰስ ዝረክብ በመንፈስካይ ሰይጣን ስፍራ ዝረክብ ብስጋኻይ ሰማይ አክሰስ ዝረክብ በመንፈስካይ ዛስ ዋይ በመንፈሳይ ዘገልግሉ አምላኽ እና በለ ጳውሎስ ይዛረብ አምላኽ በመንፈሳዊ ዝገልገል መብራትና እግዚአብሔር መንፈሳዊ بقول ጊዜ ዝፍልጠት ዝንድሕር ዘይብልካ መብራህት አምላኽ ጠፊካ ኣሎ ማለት አምላኽ ክዛረበካ አይደሊ ሐሳብ ስምዒትካ ሐሳብ ጉይኻ ሐሳብ ሓሪዕካ ሐሳብ ገለ ነገር ትኸውን ኩሉ ነገር ብስጋው ነገር ካንድሕር ክትሓስብ ጀሚርካ ስጋው ሰብ ትባል በክርስቶስ ቆልዓ ትባል ኩሉ ጊዜ ወልድ አምላኽ በምንታይም ዝምራው በመንፈስ አምንታይ መንፈስና መንፈስና ምስ መንፈስ አምላኽ ኮይንስ መስከረልና አለው ቆይ ዝብል ሃሎ ወልድ አምላኽ ሙኻናስ እስሮሜ ሸሞንተ ከንከይዲና ሮሜ ሸሞንተ ከንከይዲና ተማቀልተ አምላኻው ባህር መንታን ክትኮኑ ዝብል ደሎ ቃል ናይ እግዚአብሔር ቃል ኦሬዲ አምላኻው ባህሪ ተማቀልና ኢና ክርስቶስ እንድሕር ተቀቢልና አምላኻው ባህሪ ተማቀልቲና ንሕና አሜን ዶሰም ቀድሞ ጎይታ መቀባልካ ንሰብ ትጸለ እንድሕር ንጎይካ ጎይታ ምስተቀበልካ ብፍጹም ሰብ ክትጸለ አይትኽልኒ ተማቀለ አምላኻው ባህሪ ኾንከ አምንታይ አመንፈስካ አታሐሳስባካ ተዘይተለዊቱ ተዘይፈሊጥካ ተዘይተረዲካ ከም ስጋው ሰትነብር ምክንያቱ በመንፈስ አይኮን ካንተ ማላላስ ደለኻ መንፈሳው ሰብ መዃንኩ አይኮን ካን ድርዳእካ ደሎ ስጋው ሰብ መዃንኩ አይኻትፈልጥ ደለኻ ስለዛስ ወይ you will never change anything ሓንቲ ለውጥ ዘይርእ ሳብሰብ ጎይታ ተቀቢሉ ኸነሱስ ከምትን አይቀደም ለውጥ ደይገብር ሰብ አእምሮም ዝጸልመተ ይብለና ና እግዚአብሔር ቃ ዛስ ወይ ብርሃን የድልዩ አእምሮኻ ነፍስኻ ብርሃን የድልያ ነፍስኻ ፍልጠት የድልያ ነፍስ ሰብ ብፍልጠት ያተናገፍ ፍልጠት ናይመን ንብርሃን ፍልጠት ናይ አምላኽ ክብሪ ብገጽ ኢየሱስ ኣብ ልብና አብርሆ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሮሜ ሸሞንተን ከየናስኪ ክብርና አምላኽ ይሁን አሜን አሜን ዶ ሮሜ ሸሞንተ 15 ካብ 12 ድሓን ጀሚረ ከነበበ እምባር ስሕዋቴ ከም ስጋ እንተነበርኩም ክትሞቱኹም ነቲ ግብር ስጋ ብመንፈስ እንተቀተልኩም ወግና ብህይወት ክትነብሩኹም እዚ መንፈስ ኢሎ ዘሎ መንፈስ ቅዱስ አይኮነ መንፈስ ናይ ሃሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በመንፈስ እንተቀተልኩም ወግና በህይወት
بيوت كتنبريهم كم سجا خنبر نتسجا سبعدو يكوننا أنا سك خم سجا ينبر نبل وسجا يكون كان سجا حدش فطرتها أمين توسمو أنا سجا يل كان دعرت حاسب كون سجا ونجر كسعره يتخلنا بمنفس كأخانة سجا ونجر تسعره سوء الدحين زول أكل كتقديسه أديه زوله بكرسوس كبير زوله وش أو سبكة كتردو كتفلتوس جمر كله ساعات حدش بهر حسكا خاتمت ناي سماي حسب حسكا خاتمت ابلع السقا ابلع العالم شعو كتم مال نسخه جمر سقاو نغير نعا انت قبرك هيك يسوع كريستوس كويتا نغاصل نسخاتكم سي نغاصل رومي نم تمبودلهم سي نسخاتكم سي ها نتي بو غيرنا ابو إلنا نصوعلو منفس ولدنتهم تقبلكم مبر منفس بارنت كم بحدش نفرهات أي تقبلكم من سلازي إتهم بمنفس من روح زبلوا نساتهم ولد أملاخهم ناي ولدنا تكبر لنا ما أرد لنا مبارنا حدش كدان بقويت يسوع كريستوس كبر أملاخ أمس متى منفس ولدنا تنا تقبلنا حدش تفترة كوينا مالت ولد كون كمالتي إذا ولد زي إذا وشت أو سبنا تمنفسنا تناي وشت أو سبنا تزل على موت زي موت زي دكم زي صاملو زي ركس حدش فترة أو وشت خاتي هلا يسوع كريستوس قويتاي عب شو نغاتل ها ولد أملاخ منفس شعوها ولد أملاخ مخانا خاءت منفس بعليو مس منفسنا خوينو مس من خوينو تمسكرلنا نو مسقانا نو مس نفسنا مس سميعتنا مس منفسنا خوينو انتاي قبرلنا اللو يمسكرلنا اللو أتا أزي زخبرة نحدش كده وتصيد ناي قويتا يسوع كريستوس موتن هيوتم منفسنا ولد كن كون ولد كجبر ناي قويتا يسوع كريستوس ناي ولد جنة كبري تقبله زاسواي عبتنا يكرن ملوات بوس مركو فكر وديو زمل دمس مسمت أنعو سمعوا إلنا زخبرة كريستوس ناي ولد جنة كبري تقبلنا نعنا خا قويتا يسوع مستقبلنا ولد كوينا ولد مخنا من يزمسكرلنا منفس عملاح منفسنا خوينا تاي قبرلنا له يمسكرلنا بار إز خمس مسكر الكازل منفسك أنت عايز بلكا نفسك خشنا كلا ويسقها نفت أملاك زيدو لنا جرك كلا نو سحكو كم زيها سحكو كم منفس كدوس كويل سما سحكو صدقها أزنا هاي ملكة كار سحكو زلالة ما وخا بقول تحجوس منفسك أكتيف كهون جمر وش أوسبنا أكتيف كهون جمر هلو يسوع كريستوس كويتا منفسنا وش أوسبنا دحيني صديقي تقدسيو كبير يطرح يكونن محضر أملاخي وش أوسبنا محضر أملاخ أمين دوسام يسوع كريستوس قويتاي وش أوسبنا محضر مني محضر منفس قدوسي محضر أملاخ محضر قويتاي يسوع كريستوس نمنتاي محضر كوينو صادقها تقدسكها تمحركها طرح يكونن حدش فطره سلازونك نمنتاي قويتا مستقبلك صدقناي طببناي قدسناناي مدحناي كريستوس نعنا كل انتناي قويتا مستقبلنا ابانا زتغبره لوطي ابانا زتخب سخايده ناي ولدنت مسد وشطاو سبناي يسوع كريستوس قويتاي اب حدش كيدان نفس وكف اماني كبر املاح تقميط وي حجي ملخت ياتلخ كريستوس اندحر علك خبر املاح الله مسخ هيوت املاح الله مسخ حيل املاح الله مسخ بركة أملاك الله مسخة سلطان أملاك الله مسخة كريستوس اندحر عليك أملاك نهيوتن نفرات እግዚአብሔር زدل زبله كله هبنا كله توهب كاخ هلو توهب اسك تقبل اسك كل جزء مبارك ما حدش كدان كجمر كلها وشعو سبكا اخا ختبرتع زلك امبر نتي حقኛ مننت أملاك نتي حقኛ سب او وشتها زلو نعو اخا ختبرتع زلك امبر نابرها خلوت الكاتراي كون كان كتصب زلك نسخه خيت لوطكا زلوط نابرا يله لوطها اوشتي يجمر بولد املاح مخانا اتمنفس املاح مسمن كوين يمسكرلنا له مسمن نفسنا خوينو يمسكرلنا له انتي لي يمسكرلنا له اسكن قاصل ولد املاح مخانا طرا يكون اسكن قاصل جعري انتي اتم منفسنا مس بعلوي مس منفس املاح كوينو زمسكر شعوخه ولد كاب كوناخه ورس دماينا هالو شعوخه انتي له ناملاح ورسون كريستوس ما ورسينا
مسو حسارة مكران تسأجبناس مسوون كنكبر هنا هلو مسمن كريستوس انت حرت حاسيرون سخات حسر كريستوس تخبير وسخات خبر نحنياتو مسو حدينا هلو يسوس كريستوس قويتاي أتا يسوس كريستوس قويتاي وش أو سبنا مس كريستوس حدي قدام أي كورنثوس شو بيشان كيدنا كلنا This is going to be deep لما أنت أتصم دبلنا لامش يسوس قويتاي قدام أي كورنثوس شو بيشان كيدنا قدام أي كورنثوس شو بيشته كبرنا أملاك يوم أمين دو اسكي قدام أي كورنثوس شو بيشان كيدنا قدام أي كورنثوس شو بيشته سلاسة لا عسرت حمشته جميل خمبه دلي يازلو كن عسرت شدش عسر شوعتها اتسقاهم اكل كريستوس مخانو دو ايتفلطنيهم امبارس كاكل كريستوس وسيدو دو اكل منزرا خغبري يا ايفالنان اتوم كلته حدا سقا خونيم بوليمو مسا منزرا زلغب مسا حدا سقا مخانو دو ايتفلطنيهم دلي يادلو خزيا اتمس غويتا زلغب غنا مسو حدا منفسي مسغويتا انتاي بلالو مسو حدا انتايو غويتا اندحر صادق كوينو سخا صادقا غويتا اندحر قدوس كوينو سخا قدوس يخا كاب كريستوس سلا تولدكا نت تولدكا يا تمثل هلو كاب انبسا تولدو دمخ مسل خل نانا وي حرماس مسل خل ها انبسا تولد كلا انت خاصبه كاب كريستوس كتولد كلها غويتا قدوس اندحر كوينو سخا قدوس يخا من يتقدس بارتيناتكا كن مجمريا مش توسبكا زاس واي نتب بملك عملاق بحق صدقن قدسنا بملك عملاق تفطره حديث لبسو وخبل كله ها قدوسيو صادقيو حقنيايو امين دوسم وشاو سبنا نا እግዚአብሔር ክብሪ አብ حدش كدان ننا እግዚአብሔር وشاو سبكا كخبر يمصيو نوشاو سبكا داغم كولد يمصيو وشتها ህይወት አምላክ ክብሪ ይመጽዩ ኒ حدش كدان ክብሪ ዕላሙ بقص يسوع كريستوس أب لبنا أبره بريه يتبرهن ويتام استقبلك خبر أملاخاتي مسخايزر يسوع كريستوس قويتاي بحر أملاخ تماغيلنا أنا نبلنا إذا بحر زي أنت عينت بحر مخان حجون أقرقمي قويتا بحر مش أنا بحري كرتيلو تماغلت أملاخ وبحر من تخن كوني له يسوع كريستوس قويتاي وشتاو سبنا أنت عينت بحر لو حج جن مارين يسوع كريستوس قويت نلمو عن تملختنا زي وشتاو سبنا بحر لو كم تقويتا صادق زخونه قدوس زخونه ها حقኛ زخونه امين دو سم يسوع كريستوس قويتا وشتاو سبنا خا حدا بحر لو غلاطيا كنكيدنا ሁላትና غلاطيا مشت كبرنا املاك يوم امين دو سم غلاطيا مشت كنكيدنا ሁላትና غلاطيا مشت كاب 10 شدشته جميله خمبه كم زينو أناس بمنفس تملالسوا مو تمني سجا أكيد فتصومنيهم ولاكم الله سجا مثل منفس أراري منا منفس منا تم سجا أراري زمنا نتدلي ومن تخيط قبر زياتهم أرتيم زعما منفس مني زارب زلوزي منفس سب هلو زعما منفس سب يزارب زلو زعما منفسنا يزارب زلو زعما حدش فترتنا في حدش فترة زوانا منفسنا يزارب زلو شعور خنتاينو بمنفس أنت تمرحكم قنا تحت حكي نحدش كده أناتنا حق مني بار بمنفس من مللاس نحدش كده نحق ندايو حق منفس يوتي زلنا أنا امين ده مسمى تحق خافت حق حاتيات الموت انت غيرنا يقول يسوع كريستوس ناي بولي كده نتايو حق حاتيات موتني حاتيات اندحر غيرك تموت يزبل نحدش كده نقول حق منفس يوتي كريستوس منفس يوت كوينا عوشت منفس ناتيو زاس واي بمنفس تملالسو بمنفس نمرح بمنفس كاي مسكرلنا امين ده سمى مسكرنتنا عم منفس نايو يسوع كريستوس قويتا كبرنا أملاك بمنفس تتمرحكم قنا تحت حقيقكم من الشعوخة أتقبر السجاي له شعو يزارب قبر السجاي مالت قبر السجاي بق أول حد definition هيدليان سجا نايسب زي السجازي تزموته ويدما أتي عدما ونجر زموته سجا تأرجي سبنا زبلة مسحف قدوس حج حد يسبي زلنا أنا عامين ده سما تأرجي سبا تأرجي سبي زارب زل شعوخة تايلو أب عسران كلتن اتفرى منفس قنا بزح حسب إذا فرى منفس قدوس يلو زمهره سب بزح
كاستخاخل لكم دليل لغلهم ما أنت منفس قدوس أسكن نمبوس كفر منفس نمبوس كفر منفس نمبو فغري حقوس عرقي عقلي لوهات حياونت امنت هدات ياخلن مبالي منفس قدوس نمنتا ياخلن نقبل يشجر دي منفس قدوس يشجر منفس قدوس منفس قدوس عقلي يلي عقل زلي مني سب ياخلن مبال زلي سب مني ازي تشعتي زي منفس قدوس نابانا مسمصه بحر املاح تماقل تخوينا هنا ازي هيوتن نفرحات እግዚአብሔር زخون املاحو حيلو خاب هابنا خبل كلو تماقلتي املاحو بحر متان كتكونو خبل كلو كاب سغا زوصاكا املاحو بحريو سغا بحر لو منفسنا خاب بحر لو ناي وشاو سبنا بحري حغوسي فقريو عرقيو عقليو لوهاتيو امنتيو ياخلن يزول منفسك كل غزي ياخلن يزول عقوبي بمن يعقوس مسيلكم بغويتا طراي سلاز عقوس هلو سغا تبلع كلها نمنفس كاري تبلع سغا خا تبلع كستخلها نمن يحستي سغا مخنياتو سغا كاب مريس لتفطره فرمدر يليو ناي مدرناو غير ነገር يليو ውሽጣው ሰብና ግን ካብ አምላኽ የተወለደው አምላኻው ነገር ዘልዮ አምላኻው ነገር ከንታዩ ናይ እግዚአብሔር ህይወትን መንፈስን ዝኾነ ቃል እዩ ዘልዮ ውሽጣው ሰብካ ዛስዋይ ሰብ ካብ አምላኽ ብዝወጽ ቃል እምበር ብንጌራ ጥራይ ነብርኒው منفسنا بقال አምላኽ ይዝነብር ካብ አምላኽ ስለተወልደ መንፈስና ካብ መንፈስ ቅዱስ ስለተወልደ ናይ እግዚአብሔር መንፈስ ይዘልዮ ዛስዋይ ክጽልህ ለኻ ውሽጣው ሰብካ ይብርታ ክብረ አምላኽ ይግለጽ ቃል ከተንበብ ከለኻ ምግላጽ ክትረክብ ከለኻ በሬማ ዝኾነ ህይወትን መንፈስ ዘሎ ቃል ክትረክብ ከለኻ ውሽጥኻ በሐጎስ ይሰራሰር መንፈስካ ይብርታ ሽዑ ክርስትና ይጣመካ ሽዑ ከተገልግል ትደሊ ሽዑ ንሕዋትካ ክትሐግዝ ውሽጣው ሰብካ ይብርታ ምክንያቱ ምግብ ረኺቡሎ شو زشجرك كاز نبر حتى كسعرة جنبر نمنتاي بحري تماقلا أملاخه وبحريخه شو توش تخازله فقري توش تخازله عقلي توش تخازله سلام توش تخازله أمنت كان عبي مخنياته تماقلا أملاخه وبحريخه نحدش كده كبري أملاخه وبحري هزي مسكنا بانا أمين دوسام تماقل تجرناي أي خطأ مزنابره أنا I wish كويت أقول لك زعب زمهار تزبلن زعب منفصل نمن تاي مسيلكم إزي مستير زند حرت زي تردينا نايجزي أبير كبر ماتي كيستو علنا يعني كيرينا بزح حسب نايجزي أبير كبري نايجزي أبير كبر مدرنا خجلت زنبيو خاصبات قالوا أنا زجر من نخا نايجزي كبر خجلت يا أبز هاجر وا نعقدف كريستوس كمتيت بلنا الله خمالتي أي مت أنت بلنا الله خمالتي هلا دفير خزارة بيج حجيس لازم هرد الله أنا خي مهاركم زرابا يفوتني نسمى جد تريو بدحريخة جيجو تفلتو تحك خيفلتك جيجا خايت ولوني حكي ليكم حكي تفلتو ولا كم جمر نقرأ كله نايجزي كبر عم مدر تجلسي كريستوس أي ناي كبر دليخ حج دحر داقم مولار سنتاي كبر دليخة أملاخه بحري تماقل جيركا فرمان وشعو سبكا داقم وليدكا منفس أملاخ نباخ أمسيوه منفس كدوس تماقل خونكا منفس كدوس محضر منفس كدوس كونكا بيت مقدس أملاخ كونكا سقاخا ناي كريستوس كوينو انت عينت كبرت دالي نتا أباخازو له خبر داي مرجع زي مفلات إيو خلل زبلونس خلل زبلونس عرفتي زي اتو نسب أملاخه بحر داي مفلات زتقبلوا نجار حدش نجار زي مفلاتي يسوع كريستوس قويتاي وش أو سبنا مس كريستوس حدا تمس قويتا زي لقب جنا مسو حد تايم حدا منفس كبر حدا منفس بل مس قويتا زي لقب جنا مسو حدا منفسي مس قويتا حدا منفسي منفسنا منفس قويتا ناس حدا كفالا له يقولون يا مجي أمين دوسام يسوع كريستوس قويتاي كبرنا أملاخ يخون أمين وش أو سبنا بمنتهى صديقه بحرنا وش أو سبنا يزارب زلوز إذا فرق منفسي وش أو سبنا تنحدش فترة وانا داقم كنولد كلنا فقري بحرنا توس فقري كاوش منفس كاس كم زي تونكول كوتس أيكن موت كوتس أيكن هي وتراي ديفلفل هلو ها رباطات ما هي وت كاب قبل متخبري كو حزيو
ጎይታ ክትቀበል ከለኻ መንፈስ ቅዱስ ናባኻ ምስ መፀ ፍቅሪ ጥራይ ዝውሕዝ ዕርቂ ዝውሕዝ ያእኽለኒ ምባል እዩ ህድኣት እዩ ዝወፅእ ኩሉ ፅቡቕ ዘበለ ናይ መንፈሳዊ ዓለም ናይ ኣምላኽ ባህሪ እዩ ካብ ውሽጥኻ ዝፍልፍል ዛስ ዋይ ኣተሓሳስባኻ ይልወጥ ኣካይዳኻ ይልወጥ ኣተሓሳስባኻ ከይተለወጠ ስጋኻ ኣካይዱ ኣይልወጥ መብዛሕትኡ ግዜ ንምንታይ ኣካይዱ ሰብ ዘይልወጥ የልና ብክርስቶስ ኢየሱስ ሓድሽ ፍጥረት ምዃኑ ስለ ዘይተረድኡ ዛስ ዋይ ኩሉ ግዜ በካይዱ ብግብሩ በተሓሳስቡ ንኣምላኽ ከኽብሮ ይደልሞ ይሽገር ይኸይድ ገለ ነገር ገድፍ ደሊ ይሽገር ሽዑ ተስፋ ይቆርፅ ይሕለል ኣነስ ኣይክእሎን እዚ ህይወት ብል ኦልሬዲ ክኢልካዮ ኢኻ ጎይታ ምስ ተቐበልካስ ከኣል ትኾንካ ኢኻ ኣረ ኣሜን ነው ሰምዕ ኣገልገልቲ ሓድሽ ኪዳን ክንከውን እንታይ ገበረና እዩ ዝብል ሃሎ ከኣል ትገበረና ንምንታይ ሂብካይ መንፈሱ ዘድልየካ ዘበለ ኣምላኻዊ ባህሪ ተመቓለ ኣምላኻዊ ባህሪ ክትከውን ሂብካዩ ካብ ዝሃበካ ኢኻ ትብገስ ንኽትረኽቦ ይኮንካ እንትፅዕር ረኺብካዮ ኢኻ ትፅዕር እንታይ ዳ የድልየና መንፈስ ጥበብን መንፈስ ምግላፅን የዓይንቲ ልቦናኻ ክኽፈት ተስፋ ፅውዒቱ እንታይ ምዃኑ ክትፈልጥ ሃብቲ ርስቲ ክብሪ ኣብ ቅዱሳኑኻ ክትፈልጥ ነዚ ሃብቲ ርስቲ ክብሪ ተቐቢልናዮ ዘለና ክብሪ ክርዳእና የዓይንትና መንፈሳዊ ዓይንትና ክኽፈት የድልየና ዛስ ዋይ መንፈስ ጥበብን መንፈስ ምግላፅን إلنا كل جزء نتصل زجبانا زجريتس prayer نحدش كده منفس طبعا منفس مجلاتر كوهابك لما نهم كأيروهج قويتا زي أغرات علي قويتا زي أقدف علي قويتا زي أوصاني منفس طبعا مجلاتر الكات علي تسفات عوي خاط فلتها أبا خاط غمت خبر خاطستو على جمريها كبر أملاكا ملكعن مثل أملاخن بحر أملاخن مش بقاس يسوع كريستوس نسونا يكبرون أبراغي ناي بحريوها كرتي نايزي أبير كبر خجلت كلهم بار بحر أملاخ يزجلت مثل أملاخ يزجلت يسوع كريستوس قويتاي حاجة خلاي كورنثوس نخيت كلاي كورنثوس سلست كبرنا أملاخ يوم كلاي كورنثوس سلستان كيدنا كلاي كورنثوس سلست اسكي خلنا عشر شمونتوس كلنا هنا ببينا كلاي كورنثوس نفوتوا تقصي أزياء كل أماني كباي جمير كان نمبر 1 نفوتوا يعني يسوع قويتاي ده بلالو ثلاثة عشر تشمونته اسكعوينا ننببه نحنا خلاتنا جناب بقولو عجاز نمن دارانا لا تخبر قويتان دارانا شعوغه كم مستيات جرنا دوبل أبزيه دوبل مستيات ندانا انت كمالو ملكعنا مثلنا نمفلات من مخنا خنفلت سي مستيات كنرد لنا ناتي ناتكمن مثلي ناي كريستوس كبري ناي قويتا خبر نخرم جمرنا كم مستيات هيوتنا خرن يوم جمر يسوع كريستوس قويتا نقويتا مسراخس مسخس ايدنتيتي ناتكا ختفلط يا جمر انا باخمزي اختولي يا جمر من ناتكا ختفلط نقويتا مسراخا ايوه ختفلطو هلو مستيات ناتي ناتكم ناي قويتا خبري يا امين لو سمي نغسل شو كم مستيات جرنا النات أمتنا يوم شوها كم منفس قويتا كاب كبري ناب كبري نافتي مثل أرايو ها نام مثل أرايو انتي نقبر من يزلو وطلو أكلنا نفسنا منفسنا أوريد تلويتي نتي خبر قويتا كم بمستيات نقويتا ناينا قويتا خبري مثل أنا يو مستيات نايستو ملكعنا اندريو شوس نو أنا خاب كبري ناب كبري يزلو وط شوها نزع مسيا زرا أخو ناي قويتا يسوع كريستوس كبري نوعي يزمسل شو عنو قويتا نا مسلنا أنا نغير مخنياتو تمدام علامة رومي شو مونتا متايرين نيرنا نمسلو ودخم وصلو قدم تاي قبرو فترهم قدم مدبهم ما كمدبنا خلون تايو عملاخ دما كم ملكعنا كم مسلنا سب نقبر بلا بملكع عملاخ تاي قبرو فترهم بملكع كريستوس خاطفت يركع منفسنا نكريستوس يزمسل هلو لا سواء جزء أبي ربه من فسق الرسل ودسب مسدخمة نعخا يمزم وصلوا كيركا أدحنهم طبعاً قويتا يسوع كريستوس سجال بيسو ماتيو أبوي حواتي عروختي حواتي قولوا عروختي ننتهي نوعين أنا بس قويتا أنا بس وش أوسفنا نقويتا يزمس حجي كتمثل هاي تسعة مثيل كاجمر هلو روميشو مونتايز زي تايزبل نحاتيات كم زموتكم نصدق خمسة ساعة برصهم تاجبروا قصور يسمع مقصار جمر نسخة ناي قويتا يسوع كريستوس كبر النارها كاب كبري
ناب كبري ناب مثل أرايو نختلوت مسيات ناتين ناتكان كريستوس على مسيات هاي تكونه كانيا سب مسياتك هنا كاي تفكر نجاراتك كونتاتك دخامك زلخ يوم مسيات كاي كونن مسيات ناتين ناتكان كريستوس دورنا أملاخهم مسيات ناتين ناتكم من مني كم بمسيات غير كتريو زغباكا كل غزي نغو متيخا كتريو زغباكا كريستوسيو كتحاسبو زغباكا كريستوسيو هيوتكا كل غزي كاب كبرنا بكبر خخيد نكريستوس كتمثل يخا متيخا اوريدي ان وشاو سبكا نكريستوس يخا تمثل كاوي خا توليدك امين دو سم مسياتنا مني مسياتنا كبرنات ناس مني كريستوس امين دو سم منفسنا ولد أملاخ مخانا منفسنا منفس أملاخ مس منفسنا خوين انتاي قبرالو يمسكرالنا انتاي مالتي نسخاكو ولد أملاخ يخ نسخاكو وراسي يخ نسخاكو خاب كبرنا بكبر ان كريستوس يخ تمثل كل غزي منفس قدوس مبار مس منفسنا خوين يزمسكر مس نفسنا يكون منفسنا خ شعو ننفسنا نأمرنا نسمعتنا ترانسميت يقبر فلطت شعو ابو مرانا مستقبلنا ابو حسابنا مستقبلنا نو كتبل تجمر أنا حدش فترته سجا يكان سجا شعو كجزاء جمر سجا نخبر أملاخ استفليه يخو زل منفسكم نفسهم سجاهم بزي ما كركب تايبر يتحلوا هو الكلو سجانا بيت مقدس أملاخ مخان شو عنا نفلت سجانا بخبري خنحلوا خم زلنا شو عنا نفلت سجانا نرخصت كم زي مخانو شو عنا نفلت سجانا سيطان كم زي تقامولو علم كم زي تتقامولو النجبرو شوي منفسنا كبرتك جمر كله وش أوسمنا بارنا وش أوسمنا ناي منفسنا باري فغريو أركيو شعو خيتك زبدل كاي سبتلو كيت كاي يقرتلو زتقيم كاي سبتلو خيتك محرت تقبرلو أركي مت يا أخلنا من بالي مت كل جزء منفس كتمال على سكلها قبل على السجا ندا جزاء خير خير يسوع كريستوس قويتاي نحدش كده عن كبري كاوش أو سبنا يدي جمر يسوع قويتاي كل ما قلت شحن أفتح قلت شحن شدوشن أكبابي شحن شدوشن أكبابي سوري تشحن شدوشن أكبابي هذا عزيز فوتو أركي بيست فريند ناتي نبغويتا غيره in fact أبليبي مويتو دحر أنا بهوتي زغبة حتو زحتت كوس حتو شوية قويت هاي ليه نحناس سليخان نتصرف سليخان اسر هكي تايوع سنتنا دامويلة تايوع سنتنا تردون إيه لهم ما عايزين تخبر أملاخ داخل ريو أقل قالي وزماري إذا ربكم الله كاسيت اللوه الله نتخاسيت مساي أي تسمع أنت خاسيت أكايدو كمو بقدس الناس ملالس كمو بصدق زملالس صبر يفلتنا ناي فقر سب أمون سب زغنا صبر يمسبولو اسم منفساوي يزولو زغنا صبر يقول لك أكايدو ولا علماء دلاليو مسو خوني مزلل هي سو بطعم طعم سب تحرمس موت بويتا واي مويتو أنا أنت أي وعسنته زتما هركوت مرتي إزي ولد أملاخ منفس أملاخ مرة مستيات ناتي ناي كريستوس كبري زاس واي ويتا يسوس كريستوس كتصلى الله وانجيل يوحنس 10:4 كبري كريو زم زهاب كاني كبري كريو أبتا أنا زلخو أبو مسايك هلو أتصلى الله خيلو كل جزء ناي ويتا يسوس كريستوس كبري أم منفسك أب نفسك أب سجاخ أولدك خجلت أبي ودك خجلت مستيات كاجبرو قدامنا حبو سرعيو بزينا يقول يسوع كريستوس كبري أنا نسخات كان كاب عالم تفلينا ولا حد نقدر أب كسب كتكبروا لكم أي تسعر أب عالم كتكبروا لكم قدامنا كتبوا زقباكم أبي ودنا إذا خبر منفسنا وش أو سبنا كبرت كم مت أن حب تخبر أو وش أو سبنا كجلت بمنفس كتمرع أمين الله سام وش هو سبكم عبرتعوه مجبوه نايك زي أبي يرك الهوتي سبع أفعل زوج قال نبر بنجرة عين برني خل كنا وش هو سبناي وش هو سبك خب بويت يسوع كريستوس يتولدوا
زولدو قال أملاخي كم ين منفسن تزيت ولد لنا وش أو سبنا خب قال أملاخي توليده خم منفس أملاخي توليده نسخاتكم نايم مدحنكم قالوا وانجيل مسمعكم بمحتم منفس كدوس تاجبركم يزبلنا تحاتمكم نمتاي منفس كدوس ماتيو نسو نوداس يخبروا عربون رسناي عربون تخفيل الكاي يسوع كريستوس قويتاي أمين رسم عربون تاي مالتي حانت نبرت كتجزا عند حركوانكا كسع ملو بملو جنزب تخفل تحجة منفسنا already تتحيزي أجمع بكريستوس بفقر كريستوس تتحيزي بمحرة تتحيزي بصدق تتحيزي بقدسنا تتحيزي أمين لو سمع قويت أحمد سيو نسجانا خان تخجبرنا يملو بملو ناب كبري كاتوناي ناب كبر خاتوناي سكول ناب كبر خاتوناي سكول سجانا ناب كبر زلوت مر منفسنا already أب كبراتي أب سماي مسكت كاسي قويتاس توشت أو سبايسي كالك تخير اللي دليل له صايت بلوني غا يا already سخات له ويتكا هلو يسوس قويتاي إيش تي مثل أخباركم نايزيا لوكاس 10 تشدوشه جزء لنا رسام 15 minutes 7 لوكاس 10 تحمشته يسوس كريستوس قويتاي آمين اسكي لوكاس 10 تحمش دايكوناسي لوكاس 10 تشدشتمش زعبا لازارن تهبتهم سوي ايوا لوكاس 10 تشدشته كاب 10 تشعته أي حكدانن كبر بفتان زخدن كل ما علتها الناقايت از حقوس حبتام سبعي نبره على زار السمود خاون بقصد توريسو اف دقي ودي نبره كافتي ابتما ادتي حبتام زود رفراف كصقب كهرر يبل نبره اخلاقاتنا مصوخا قصلو يلحسو نبرو كنا دما اتدخا مسموته ملاختي نا حوفي ابراهام وسدو تحبتام كا موته تقبرون ها كلتيم تحدث توسيدو بسغا مويته مالتي شعونا بي كدم نا حوفي ابراهام تحدد ما تغبره أبسيول أبسقاي كوينو عينو قحبيل نبرهم كبرحو نالازار كحوف رايموت أو أبوي أبراهام زي حلال تزي اسك اللهم محرني أنفي أتابع أما يتأمعوا لساني كزحل اللي نالازار سدد اللي بولو أبراهام جنا ودي نسخاس بيهود كخلها تدلها هم تجيب كالازار دمهم كرهم تجيب ذكر حججنا نسوا أبزيت أنا نحن نسخاد ما تسك بس نايز غلو دم أتوم كابزين نباخاتكم زحلفو زدلي من تخحلف كيكلو أبو زلوا نبانا خيساقروا أمانقونا مانقوهمن عبي قاك تغيروا ولا بلو التهستري غتل زي أب سيول كلتا بوتاي زغمت نيرو كأنمو قويتا يسوس كريستوس مماتو يزارب زلو هلو حجي سيول فلوتي بايزوي سيول زموتا سب قويتا دي تقبلت رايني سيول زخيد داقم استوالده لومي أب جنة مساعد لخان أب جنة زخيد أمين دو سمع أبولي كيدان جن كريستوس سلزي مسا دم سلزي فساسة سب واقع حتياتو سلزي رخبه ويتا يسوع كريستوس تواجه سلزي كفولو مرحموتون سيولن أبتعت سيطان سلز نبره كل التبوتا خمس نبره تحدى حوف إبراهيم زبهاليو كل يوم جن أبتعت موت يوم نيرو تحدى حوف إبراهيم زبهالي تحدى خا أبسيول يبلنا أزيم سبات ريوم لهم أم مدرس نبرس أتحبتام سي أبسيول كيد خلص رسوس كم هبتام عسبانير على أزار كل ما عالت يجري نيرسي أبسيول مسكدة خا نلا أزار باس دللي نشلي نزوق سليسي عتلوت أنا مالت نفسه مش ياخذ consciousness ناتنا يلوطني منفسنا يلوطني يسوع كريستوس قويتا هيوت نايس غانا بايزوي منفسنا يمش هلو هيوت نايس غانا انت منفسنا يعقوب قلت سغا بزي منفس موتي كومونيزم نا እግዚአብሔር ها يسوع كريستوس قويتا وش او سبنا أب سماي وين مسكتك أيتلوتني خان السخاء already perfect وش تعوسه فصل سبيخة أوش تخازله قدوس سبي أوش تخازله كت قدوس ويل كان وش تخاخد قدوس ويل كاست جورات عريالن بكريستوس ترى يزولد سخاء ولا حنت نجار يجبر كلون بكريستوس توليدو بكريستوس أديقو بكريستوس دحينو ننفسنا خاجن ناب قدسنا نفتنا وش تخباري نفتنا وش تخم ملكة ننفس خان تايتخون transform تخون تلوت بتحساس بخات تلوت بناء عمره خا منفس تلوت دعو نفسك أن تلوت تكتكل كلا تسناي تملو تبحث بالفقد أملاخ أن تردع تكتكل كلا سجاها نعملاخن قدوسن هياون بحث بالمسوات غير كهتور ولا تجمع
من سجاها منفس كاغن already كريستوس present جيروي هلو እግዚአብሔር ጌታ ኢየሱስ ክርስቶስ مستقبلك منفسنا اذن املاح قدوس صادق ህይወት املاح ዘለዎ منفس املاح يليو تباهلك تحاتيمك امين دو خصم سجا ግን ና ክርስቶስ እንታይ ንገብሮ ጌታ ስጋይካ ነፍሰይካ ንዓኻ ክብሩን ክያው ዘብል ባህ ዘብል መስዋዕት ገረ አቅሪበየ ኣለኹ ትብሎ አሜን ደው ሰም ኢየሱስ ክርስቶስ ጌታ ክብርና አምላኽ ይሁን መንፈስና እንድሕር ካብ ስጋና ወፂኡ ሞይቱ ይድሎ ትበሃል እስኪ ያዕቆብ ክልተ ከይዲና ገሌና ኸ ያዕቆብ ክልተ ከይድና ብድሕሪ ድማ መክብብ ከይዲና ክብርና አምላኽ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጌታ እዩ ያዕቆብ ክልተ 26 እምባርከ ስጋ ብዘይ መንፈስ ሙት ከም ዝኾነ ከምኡን እምነት ብዘይ ግብሪ ሙትያ ስጋ ብዘይ ምንታይ ብዘይ መንፈስ ታይ اجيب مكبب 12 اسكن مكبب 12 مصحف مكبب 12 خان كيدينا كاب شوعته مكبب 12 شوعته مريد ما خمت زنبرو نام مدر خيتملسه منفسو نابت وهابي املاح كيتملسه معلتات نسنت كان فتاري خان تايغبر مريت نافت زنبر انت كيتملسه منفس كان نافت وهابي املاح يسوع كريستوس غويتاي يسوع كريستوس غويتاي منفس نمن وهابي املاح كملك انا خمس ناس سبك بنفترك بالكل منفسنا مريت كان نافت زنبر مريت نسغانا امبار بزو حسب اوف بوللو قبل كلنا እግዚአብሔር ቃል እቱ اوف بوللو بريز ዝብል تنفس هبو زبل منفس قدوس هلو منفس قدوس مش اوف بوللو منفس قدوس تقبلوا انزل منفس قدوس ناب منفس ناب سغا مسمص ناب سغا اوف مسبله منفسنا يتفطير ذاتس واي كاب منفس املاح تفطيرنا نحنا قول خدحنا زغل منفس املاح تراي كاب منفس املاح يخاتوليدك كتكلوت زغباك قبل على تراي قبل على خيتولدك كاب ماين منفسن كيتولدك منغس املاح يتاتوني هاي وش او سمنا باملاح يتفطير ملك عملاخ يزلوا مثل عملاخ يزلوا امين دو سم سو ووك ان سبيريت المنفس كتمالالس كلخا ناي غويتا خبري كابزو وشتخا بحريخا ملكعخا تريتكا اتحساسباخا اكايدخا زلوط وشتاو سبكا خبر تعكلوي ناي እግዚአብሔር كبري ني حدش كيدان كبري نكريستوس كتمثل وشتاو سبكا نكريستوس يزمثل كل غزي ناي እግዚአብሔር قال بخبري ناي እግዚአብሔር منفس بخبري اب منفسنا كغلص كلو منفسنا يبرتع اتحساسبانا يلوط نفسنا تلوط نفسنا تغير نفسنا تعدس بناء امرهم منفس كتحدثوا يزبلنا እግዚአብሔር محدث ام منفسكاي ام نفسكاي مولاد ግን ام منفسكاي ኢየሱስ ክርስቶስ ጌታ ክብርና አምላክ ይሁን አሜን ደውሰም አሜን ደውሰም ዛስ ዋይ ሰብ መስሞተ መንግስተ ሰማያት የዋርሶ አትብል نحن ግን መንግስተ አምላክ ወሪሰ ንብል አሜን ደውሰም ካብዙ አሜን ደውሰም የዋርሶ ደኮናስ ወሪሲዩ ደቂሱ ዘሎ ይዝባሃል መጽሐፍ ቅዱስ ሐዲስ ኪዳን አማን ኸሞት ከሎ ሞይቱ አይባሃልኒ ደቂሶም በክርስቶስ ዝደቆሱ ይዝበል ሽዑ ጎይታ ሓደ መዓልተ መጽነ ስጋና حدش سجال بيسو تس كملاي أمين دو سام منفسنا جن أبسمة يسأنا نعنبر ناب كبري أو ريد آتينا أنا ناب كبري بعجي كنا ناب كبر ناتو بويتا يسوع كريستوس أب كبر ندهر زي آتي بمنتاي مخاب كبر ناب كبر نام مثل أراي ندلوت ينازم لك ندهر دي آتي خاص بمنتاي كاب كبر ناب كبر خدلوت هلو سلازة آتي خاب كبر ناب كبري نام مثل من نام مثل أراي ندلوت ينايلو سلازة آتي خاي وش تعو سبكا أب كبر آتيو أب بركة آتيو أب هيوت آتيو أب قدسنا آتيو أب صدق آتي خيا صوعهم أصدقهم أخبرهم يلونا እግዚአብሔር ቃል አሜን ነው ሰም አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሶ ነለማ አንተ ትምርትና ከላይ ፓርት 2 አብዛኸነ ተቃልሎይና በክርስቶስ ኢየሱስ ያርሶ ኮምፕሊት ይخص حنت بجام حنت تقصاون زي خدقفكم ቆሎስ ይخلتን ከይዲና ቆሎስ ይخلت ናይ ሞዳታ ተስና ያዘ حنت خابخن ወስኸና ብዳረ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ቆሎስ ይخلت ካብ 9 10 እስኪ በሐንሳብ ከነ ምባይና
أبو بزلو ملأت ملكوت بسجى حدير ويمو نسور رسخ حلقنتن سلطانني نسخاتكم بو تمليهم اللهم يسوع كريستوس إذا تمليهم تولد الله إنجليش علىكم دي إنجليش جلو سبيم بالله اسكي إنجليش علىكم كلهم قولوا سيخلته كينج جيمس دلكم Jesus goytay. Ye are complete in him yatbil. You are complete in him. Abusi complete ihum. Godolo yubulkum yatbil. كبرنا حملاهم. أتى ببو تمليهم اللهم تمليهم مالتكو نسور صحيح كنا سلطاناتني بزلهم ملأت ملكوت بسقوا حدير وي نسخاس بملكوت تملي خاخا أمين راسنا كتملوا يكون عندنا ولا تمليهم يدول أبزا تمليهم تبل أبت إنجليش رأي واهم أبزو إحنا إنجليش you are complete in him نسخاتكم بوفت صوماتهم ياتو ملأتهم ياتو أنا ملؤ إسكو I am complete in him بل من يكمبليت زخنا منفسنا نفسنا كن كل جزء فلتأت يدلي عم حداس يدلي كتجاجة تغليها تودق تغليها كدكم تغليها تحرق تغليها تحزن تغليها سب كتبدل تغليها قلنا فتس منا عندنا هون تغيل دعبيت تغيل سجانا جن معزي فتس زخون ويتعم الزمت سترة موت عب سجانا يسعر مالتي أمين زي مواتي زي موت كلبس هلو إذا مواتي زي موت كلبس يقبوي زبلنا أنا إجزاء أمريكا إذا مواتي نما نفسنا يكونه نسكاناي إذا خنفال عليه يقبلنا إذا خردنا يقبل كل جزء نحنا خم حدش تخيدان سبيشال كم بيت كبري نا إجزاء أمير كبري عم نفسنا يجمر زاس واي نسب بس قاعد نريونينا بمنفسنا نريو بمنفس زخبره بمنفس صدقه بمنفس زدحنا بمنفس بكريستوس فصم زغونه سبي زري انا كل جزء نرسهم اذا ختريوا جمركم ساعات كبابيهم بكريستوس كتريوا جمركم ساعات كريستوس مسياتكم كوينلو يسوع كريستوس غويتا اصديقك قديسك ولدي لك خلو كاله سمصي عالم كاله مسيات كتريكا تجميراخه سورونه تمسل كلم انا مسيات علني سوغا انا غويتا خبري يبلا نحنا نتخبر غويتا يسوع كريستوس كم بمتاي ندارانايو كم بمسيات ندارانايو شعورنا خاف كبرنا بكبري نلوط امين دو سم نسخه بكريستوس يسوع كومبليت نسخه بكريستوس يسوع موليخه بزلوا ملأت ملكوت بسقو حدير وي نسخاتكم كاب بمن تمليهم اللهم بكريستوس بزلوا ملأت ملكوت بكريستوس حدير كريستوس بقص يسوع كريستوس ناي املاخ كبري ناب لبنا ابرو لبنا مني مبرات እግዚአብሔር መንፈስ ሰብዩ መንፈስ ሰብካ ናይ ክርስቶስ ክብሪ ኣብ መንፈስና ይዝበር ዛስ ዋይ ውሽጣው ሰብና ምስ መንፈስ አምላክ ኮይኖም ውሉድ ኢኻ ولد كاب كونكا وراسيخا كتكبريخا يزبلكا امين دو سم كتوارديخا سبحان الله مكرا خصكبك نايتا زاد بدل كان نو كتكبريخا كاب كبري ناب كبريخا تخيلس كتكبريخا يزارو دلو عالم تواردتك بسغا بزح سب ነገር تبلكا بكريستوس ግን መንፈስ አምላክ ግን ጸዲያካ ያኻ كتكبريخا يزبلكا سخا وراسيخا نعملاخ وراسيخا نكريستوس كانتايخا ووارستيخا كتكبريخا كتكبريخا كبير كاخا كتكبريخا وشتاو سبكا خبيريو بحجو ندا خبر كاخا تخي عسوا هيوتنا خاب كبري ناب كبري ناب مسلا رايو ندا تلوتنا اينا حتى انا خبريسكو هذا منفس مصحف قدوس كتكبريخا كنكبرينا يزو عالم كتواردك خلاص لكريستوس سبات بزح ነገር كبلوخا خلو كتكبريخا سخاك لمن خاتمس كريستوس امين دوسم يسوع كريستوس غويتاي كمتي نسو زلوو نحنا دما ابز مدري كومينا يزبلنا እግዚአብሔር ቃል ማለት እምሽ ቀዳማይ ማለት ዮሐንስ 4 كمتي نسو زلوو نحنا ابز مدري كومينا እንታይ ማለት كمتي نسو بمنفسو صدقه زخبره استقدس يسوع اب سماي زلو نحنا منفسنا صدقه زخبره اب مدركم ولنا امين نسم نفسها يكونتن منفسك كومي وشتها سعري وشتها قدوسيخا سخا سعريخا استقدسك زتمحرك املاح استقبلك you are accepted in Christ
ክርስቶስ ተቀበለካ ሰብ ክርስቶስ ምሕረት ዝገበረልካ ሰብ ክርስቶስ ኣብ መዝገቡ ጽሓፈካ ሰብ ጥራይ ኣይኮነን ንስኻ ክርስቶስ ውልደይ ዝበለካ ሰብ መንፈስ ኣቦ ኢሉ ዝጽውዕ መንፈስ ውልድነት ናብ ልብና ላእኾ ኢሉ ኣባኻ ተላኢኹ ዘሎ መንፈስ ናይ ቦነት መንፈስ ናይ ውልድነት መንፈስ እዩ ዛስዋይ ውሉድ ስለ ዝኾንካ ወራሲ ኢኻ ንመን ወራሲ ንኣምላኽ ወራሲ እዩ ጥራይ ኣይኮንካን ውሽጢኻ ንመን ይመስል ንክርስቶስ እዩ ዝመስል ውሽሜንስ ክርስቶስ ነጸብራቕ ክብሪ ኣምላኺ ቅርጺ ናይ ባህሪ ቅርጺ ኣምላኺ ክርስቶስ ኣቦ ንመን ይመስል ንክርስቶስ ስኻ ውሽጣዊ ሰብካ ንክርስቶስ እዩ ዝመስል ዛስዋይ ፍረ መንፈስ ኣባኻ ኣሎ ፍረ መንፈስ እንታይ እዩ ፍቕሪ ዕርቂ ዓቕሊ ለውሃት እምነት ህድኣት ያእኽልን እምባር ንስኻ እምባር ናይ ፍቕሪ ሰብ ኢኻ ንስኻ ዓቃሊ ኢኻ ንረስኹም ኩሉ ግዜ እዚ ነገር እዚ ኣነ ዓቃሊ ኣነ ናይ ፍቕሪ ሰብ ኣነ ናይ እምነት ሰብ ኣነ ብጎይታ ዝሕጎስ ያእኽልን ዝብል ዕጉብ ሰብ ኣነ ስስዕ ምን ኣባ የለን ምክንያቱ ስስዕ ናይ ስጋ መንፈስና ግን ያእኽልን እዩ መንፈስ ቅዱስ ንምንታይ ኢሉ ሞ ያእኽልን ንኽብል ስስዕ ክዋጎ ዓለም ምሙልእታስ መንፈስ ቅዱስ ይሰርሕዋ መንፈስ ቅዱስ ይፈጢርዋ ንምንታይ ሞ መንፈስ ቅዱስ ያእኽልን ንኽብል ሃሎ ያእኽልን እምባ ዘድልዮ ሰብ ከማን ስጉ እዩ መንፈስ ይኮነ ንመንፈስካ እንታይ ትመገቦ ዲያ ውሽጣዊ ሰብና ምግቢ መን እዩ ካብ ኣፍ ኣምላኽ ዝወፅእ ቃል which means manifested ዝኾነ ህይወት ዘለዎ መንፈስ ዝኾነ ካብ ኣፍ ኣምላኽ ዝወፅእ ቃል እዩ ውሽጣዊ ሰብና ምግቡ ሰብ ካብ ኣፍ ኣምላኽ ዝወፅእ ቃል እምበር ቢንገራ ጥራይ ኣይነብርን ይኽብል ከለ ውሽጣዊ ሰብና ቃል እዩ ዘድልዮ ህላውነት ኣምላኽ እዩ ዘድልዮ መንፈስ that's why we pray ክጽሊ ከለኻ ውሽጣዊ ሰብካ ትብርትዕ because presence ናይ ውሽጣዊ ሰብካ መንፈስ ኣምላኽ ይበርትዖ ክብሪ ኣምላኽ ጸጋ ኣምላኽ ሓይሊ ኣምላኽ ኣብ መንፈስካ እዩ ዝግለጽ so stop seeking the glory of God outside ኣብ ዓለም ናይ እግዚአብሔር ክብሪ ኣይትረኽቦን እዮም ኮለል ከይትብሉ ዕድሜኹም ብኸንቱ ከይተጥፍኡ ተራዳድን ናይ እግዚአብሔር ክብሪ ደሊኹም ንናይጀርያ ይትኸዱ ናይ እግዚአብሔር ክብሪ ደሊኹም ንኣሜሪካ ይትኸዱ ናይ እግዚአብሔር ክብሪ ኣብ ቃሉ ኣብ መንፈሱ ይዝርግ ሃሎ እዛረብ ኣለኹ ናይ እግዚአብሔር ክብሪ ደሊኻስ ንኣሜሪካ ይትኸዱ ናይ ዓለም ክብሪ እንድሕር ደሊኻ ኺድ ናይ ኣሜሪካ ክብሪ ተደሊኻ ንኣሜሪካ ኺድ ሽግር የለን ዓለምን ክብረታን ይልካ ይኮ ምሰይጣ ዓለምን ክብረታን ውሽ ምንስ ዓለም ኣብ ትሕቲ ክብረት ኣለዋ ዓለም ጽቡቕ ነገር ኣለዋ ስዊድን ተኸድካ ጽቡቕ ነገር ኣለዋ ሽግር የለን ብኡኻ ፈተና ኣለዋ ኣብዚ ፈተና ኣለዋ ኣብዚ ጽቡቕ ነገር ኣለዋ ኣብዚ ፈተና ኣለዋ ኣብዚ ኸድካዮ ጽቡቕ ነገር ኣሎ ፈተና ኣሎ ንስኻ ግን መንግስቲ ኣምላኽ ሒዝካ ኺድ ናብ ኩሉ ነገር ናይ ኣምላኽ ክብሪ ሒዝካ ተንቀሳቐስ ንስኻ ኣሜን ዳውሰም ንኣሜሪካ ከተኽብራ ኢልካ ኺድ ንስኻ ንኣሜሪካ ወንጌል ክሰብ ከላ ክርስቶስ ከተሪኣ ኣምላኻዊ ባህሪ ከተሪኣ ክርስቶስ ኣባኻስ ናይ ክርስቶስ ነገር ከተሪኣ ኢልካ ኺድ ንስኻ ኣብ ትኸዶ ዘበለ ናይ ክርስቶስ ክብሪ ከተሪኦ ኢልካ ኺድ ኦልሬዲ ስኻ ናይ ብክርስቶስ ዝኸበርካ ሰብ ብክርስቶስ ዝጸድቕካ ሰብ ብክርስቶስ የሱስ ስምካ ኣብ ናይ ዘላለም ህይወት ተጻሕፍካ ሰብ ጥራይ ኣይኮንካን ብክርስቶስ የሱስ ሙሉእ ሰብ ኢኻ ስኻ ያር ኮምፕሊት ኢን ሂም ንሕና ኮምፕሊት ኢና ስክብል ንሕና ኮምፕሊት ኢና ጎደሎ የብልካን ብክርስቶስ ኣምላኽ ክርእካ ከሎስ ሙሉእ ሰብ እዩ ዝርዩ ንመን ግን ዝርዮ ነቲ ውሽጣዊ ሰብ ባር መንፈስና ኸቢር እዩ ኣሜን ዶ ሰምዕ እዚ ወንጌል ብስራት ማለት እዚ ብስራት ኣይ ማለት ወንጌል ብስራት ማለት ብክርስቶስ የሱስ ከቢርካ ኢኻ ብክርስቶስ ተቐዲስካ ኢኻ ብክርስቶስ ድሒንካ ኢኻ ጸጋ እንታይ ማለት ዘይግባእካ ፌቨር ምሽ ዘይግባእ ምሕረት ዘይግባእ ህይወት ክርስቶስ ቆይ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ካብ ዘለና የተሲና ክንጸልይና ነመስግን ኢና ሃሌሉያ ክብርና